جان سلام. سلام. خوبین؟ شکر، شما خوبین جان؟ سلامت باشین برار جان. معرفی کنین خود خو اول. اسم فوزیه یوسفی استه، یکی از ساکنین قریه سنگسلاخ. فوزیه گفتین؟ آه. خب، من گفتم من بچه از خاطر شما برار گفتم، ببخشین دیگه. خیر، خواهش نه. دوستای عزیز، پیشتر شوخی کردم. در کنار خوار خو فوزیه جان هستم. فوزیه جان متعلم صنف 12م استه و یک دختر بسیار فعال و با استعداد و همچنان عضو دو تیم والبال استه. فوزیه جان همون رقم که تیپ و استایل شی مردانه یه، کارایش هم مردانه یه. خب فوزیه جان، شما که دخترین، چطور همی لباس بچگانه موشی؟ آتی از ما که استه سه اولاد داره، دو برار از ما کلانتره و یک خود ما. وا که بود، آتیم که بود همیشه بلده از وا کالای بچگانه موکد، بلده از ما کالای دخترانه. ما هیچ راحت نبودم قد از او، چون یعنی از خوردی؟ از خوردی، از ریزگی که بود قد از او لباسای دخترانه خو راحت نبودم و اکثر اوقات لباس از وار موپوشیدم دیگه. قد آتی خو هم گفتم که بلدیم لباس بچگانه کنه و دیگه مثل چیز دیگه همیشه قد از وا هر جای می‌گشتم، مثل از وا رفتار می‌کردم. توپ بازی می‌کرد، توپ بازی می‌کردم، شیغه بازی می‌کرد، شیغه بازی. ها، همچنان پوتلی و نمی‌فهمم از ایته چیزا، همه چیز بازی می‌کردی و لباس مردانه واقعا راحت بودم دیگه قد از او. فوزیه جان، چند ساله این شما میالی؟ ما امیال 18 ساله هستم. یعنی 18 سال میشه که همی رقم لباس مردانه موپوشین؟ ها، بعضی موقع دیگه که لباس دخترانه موپوشم، مثلا دیگه مراسمی، محفل عروسی، ایته چیزا. دخترانه میگه نپوش لباس دخترانه، بپوش ای ره بپوش. بعد از بار دل از وا و دیگه لباسای دخترانه ده مراسم عروسی زیاد. فقط مراسم عروسی لباسای دخترانه موپوشیدی؟ ها. راحت استی قد شی؟ نه، چندان راحت نیستم، چون لباس بچگانه پوشیدم، عادت کردم. لباس دخترانه که استه قنقش راحت نیم هیچ. و همی رقم که لباس مردانه میپوشم، می‌تونم مثل یک بچه همه کار که انجام میده ما انجام بدیم. مثلا دهقانی کنم، موترسایکل ببرم، دیگه همیته توپ بازی کنم و فوتبال و والیبال و از ایته چیزا. یعنی در خانه هم دختر کټه این، هم بچه کلان خانه؟ آه، همی رقم. آشپزی مونم، مثلا خانه جارو مونم، ظرف موشیم، کارای دخترانه دیگه و کارای بچگانه، دهقانی نم و موترسایکل موبرم و چو چک نم، چو اره نم، از ایته چیزا. خب، چو هم چک می‌تنی؟ آه. تا بال ره چپلی کروبیان هیچ پا کدی نبودی؟ نه، ما همه کفشام که همش کرمیجه. چپلی بچگانه هستن، زو بند بند زیاد داره، از او پای کدم. تا محفل که موری هم کرمیج؟ ها، قد از کرمیج مورم، راحتم قد از او. خب، چو ره موری دیس کدی تموز یا نه؟ نه، چو ره دیس نکدم، چو ره خدا در شما ببخشه. زنده باشین، تشکر. تو گفتی که دهقانی هم مونی، باز ده خانه ظرف موشی و چیزا. زیاد کدام شی بلده از تو خوشاینده؟ مثلا یا دهقانی شی یا کار بیرون گفته موشه، ده خانه ظرف شوشتن یا خانه جارو کدو، چیزا. کار بیرون بلده از من راحت تره، چون شوق درم، خوش من میه. یعنی دهقانی بلده شما آسانه؟ آه، دهقانی و مثلا چک بیل و کشت و زراعت، از ایته چیزا همیشه قد کاکا خو زیاد کمک مونم. زمانی کشت مشت که مونه، چک بیل مونی، نمفهمم ایته آودری و چو چک کدو و چو اره کدو، از ایته چیزا. باز وقتا تون صدای شما مردانه موشه بیخی. موتر دوانی را چند روز یاد گرفتی؟ موتر دوانی را از اول که بایسکل یاد گرفتم، بایسکل اونو یک دو دفعه زد، چون برارم پشت سر نبود، نمی‌گرفت دیگه. موتر دوانی را پیش خانه یک دو سه دفعه بردم و دفعه چون در سرک نبرددم، یک روز امیت موتر پیش خانه بود، امیت شوق مه آمد، رهی شدم سون مکتب رفتم. رفتم او طرف، یک دختر داره شد، گفت ما رم ببر. ما با این که تازه خودم سوار شده‌دم، از او پیش پیش خانه سوار شده‌دم، چون ده سرک نبرده‌دم، یک کم آدم ترس می‌خوره، چون موتر مو دیگه از پشت سر از رو برو باید بردم. بعد از او ده یک منه مار خیلی محکم زد. مقصد خود ما اوگار نشدم و دخترم اوگار نشد. بعد از او موتور اوگار شد؟ موتور یک اشاره‌ش میده شد دیگه، کار نشد. باز پسه هم خیر یک دفعه زده شد دیگه نزنه. رفتی ده یک قسمت نوشگی بود، اونجی ناخواسته ده زیر، ما هوشم نبود، ده زیر تایر پیشنه که بود یک سنگ برپشت و سنگ که لخشید تایرم کیل شد. بعد از منه زد دختر را اوگار کرد، خود ما اوگار نشدم، دختر یک کم همی شیغه پاشی. اون روز دو دفعه چپه دیدی؟ آه، شیغه پاشی چیز شد، پوست شد از خاطر. تاوانم دادی من. خب دیگه چپه نکدی دیگه؟ نه، دیگه چپه نکدم. تا که آدم رو نزنه آدم یادم نمی‌گیره. چند سال میشه که موتور یاد گرفتی؟ 2 سال، 2.5 سال میشه. 2.5 سال. آره. بایسکل مثلا زیاد تاوان ندیدم. خب. 2.5 سال میشه که شما موتور موبرین. یعنی کدام وقت شده، کدام روز شده که قد یگان بچه پیشکان نشته شی؟ نه، بشکه کسی دینه دینه زیاد تیز موبره، موتور ده اوگار ما اوگار میشه. از خاطر تیز نبری؟ آه، از خاطر. نه، پیشکان نشتم. راستی نان پخته می‌تنی؟ آه. نان خمری. آه، پخته می‌تنم، چون آبیم تانایه، از خاطر قد از کمک مونم ده چیزا. اول تندور کسته کم سرخ است دیگه. تندوره؟ آه، اول تندور سرخه، آخرای تندور می‌زنم 10 خمری یا 12 خمری. دست در ندیدی؟ نه، در ندیدم. یگان وقت خود تو بین تندور نپردی؟ نه، نپریدم. ما شنیدم که بسیار خوب آشپزی مونی. آشپزی چه رقم؟ از خود تعریف نباشه دیگه، خوبه. خوبه، آره. خوب. قرمه لوبیا نخود را خوب پختنم. خب. دیگه پلاو را زیاد خوب دم مونم. بیشک پلاو. بامیه خوب پختنم. پدرم که مخره، آتیم که مخره همیشه راضیه. ایتا اوگی نیه گفته قرمه لوبیا نخود هم ایتا اوگی نیه که مثلا بگه مو ده دریا سم شده و دنبال ماهی می‌گرده. تافش بس اوگی میشه دیگه. تافه کو خیر نان تر میشه. تافه نان تر میشه دیگه. قرمه کو. خب، خوب است. دهقانی که مونی، خاطره از دهقانی خو داری یا نداری؟ استه. یک روز امینش ده خانه شته‌دی، نوبت آب بود، آتیم زنگ زد، ده برارم زنگ زد، گفته که آدری کو نوبت آب است. اختو مار گفته که تو کسی اونو چیز، اونو آدری مونی دیگه، آدری ده ما خانه نبودم، بر تو آدری کن بگم ما دیگ نم. ما راستی باور کنم گفتم می دیگ مونه دیگه. رفتم آدری کدم، از آدری مادم، اور گفتم که بر دیگ کو، گفت قرار چادر گرده کد رفت، گفت ما مورم بشکو مار کنینه. باز همون روز تقدیر خدا آو زیاد بود، اونو آو زیاد بود. بعد از او بیگاهش که بود ما پټیار خوب پور پور آو دادیم، چون یک نوبت آو نخوردد. اونو گفتم از خاطر امزی نیالا. خب، پیرمو آو دادی؟ آره، پیرمو آو دادم. او که بود او طرف که پالوز قطون مالا بود، او از یک طرف از او پاره شده تای مالا رفته. باز برارم از یا بیگاه هم دم از قرن میگه نه دیگ سی مینی، نه نمفام آودری سی مینی، مالا ر کسته شاو آو زیده. از او که بود همه از ما شاو آو زیده. از وقتی یک بشکاکای مو کم مسخره، او خبر شد. بعد از او هم دم میگه گو گسپو مسپو سویه نکده بین قطو که مالا را دیده. ما قارم ولا ما گفتیم که امام دلچک دومونه رو. ما نه دیگه، تو ده ذهن نرست. قارم بلا آمد گفتم شما خود گنج ننید، مو کدی چیکار پشت از چیزه دبل کار از ما من نگه مردین خود گنج کنید. بعد ما گفت ما اگه کد از سل شاوا نمیزنیم حالا را. خب، بسیار جالب. خب فوزیه لاله، چند سال میشه که والیبال مونی و چطور علاقه‌مند والیبال شدی؟ ما که بودیم از کودکی قنجقه لاله خزا که بازی می‌کردم، همین چهار دور خانه دیگه، امیت قره قره تا در مکتب رفتم، مکتب کم کم بازی می‌کردی تا اینکه رفتم در کابل. 3 سال میشه، حدود 3 سال میشه که در کابل رفتم. اونجی یک از تیمای خوبی، یعنی د نام امید دالک استه، قد ازوا اونجی رفتم، آشنایی بازا پیدا کدم و قد ازوا که استه بازی مونم. تقریبا چند سال میشه؟ تقریبا از کودکی که کم کم چیز بود، از مکتب، از صنف 7 شروع کدم و 3 سال که خوب بازی کدم در تیم امید داله در کابل. 3 سال در کابل میشه، از 7 تا 12، حدودی 6-7 سال میشه. فوزیه لاله، کوک بلدی نیستی؟ بلدم، اونجا کم کم. کوک، کتاو؟ کتاو یاد ندارم، خمکش یاد دارم، خمک یاد دارم، اینمیته چیزا. گراف هم یاد داری؟ گراف هم یاد دارم. بلده برار خو یک دانه واسکت افغانی کوک کدم، یک دانه کوله کوک کدم، نکتایی کوک کدم. بلده خود کوک ندی؟ بلده خود خو تا حال کوک نکدم. کوله کوک کدم بلده خو. خب. واسکت آبیم کوک کده بلده. دیگه یک دانه یخن گراف بلده خود خو کوک کدم، چون تازه رواج شده، هم دخترانه بود هم بچکانه. خب یک چیزی بود که دختر جور می‌کد، مثلا پنجابی جور می‌کد، پای پیرن شی هم کوک می‌کد. مقصد ما یک یخن شی کوک کدم و اور گرفتم تیپ بچکانه زدم. خب. علاقه‌مندی در کوک داری؟ خوبه، کم یک سرگرمی است دیگه بلده آدم. زیاد آدم بیکار بود، مثلا منگرنم که دیگه کار نیه، مثلا نوبدی ها نیه، دهقانی کنم، خاشه ماشه سامکده باشه و آدم کوک. یک زمستان که درس خواندن نرم، میشیم کوک مونم. حتما چی، پتلی هم چیزا هم بازی میدی؟ پتلی نه، پتلی. ریزه. خوب دیگه. معمولا از طرف زمستان که استه کټه کټه مردکو مره پتلی بازی نه. تو امزو بازی مونی دیگه؟ آره، ما قد امزو بازی نم. قد امزو کټه کټه مردکو؟ آه، و کس اکثریت چی کوکو خیلای ما و آتیم و کاکای ما یا. خب، ایت بردی نبردی؟ زیاد بردم. زیاد بردم. همیشه چون از کودکی بازی کدم، نسبتا خوب بودم دیگه، که بازی می‌کردم قد ازوا بردم. شما که یک دخترین، لباس مردانه موپوشین و کارهای مردانه هم انجام میدین، دیدگاه مردم نسبت به شما چه رقم؟ دان خلق موگه دروازه شاره دیگه. آدم آزاد آفریده شده، باید آزاد زندگی کنه و ما خودم که استم، مردم هر رقم موگه، آدم نمی‌تونه ده ساز مردم رقص کنه. یک یک رقم موگه، یک یک رقم. ما چون خودم سر خو اعتماد درم و فامیل من سر مه اعتماد دره، تقصیر گپ مردم هم نیستم و مردم هرچی موگه. یعنی تا هنوز گپ مردم رو شنیدی نسبت به خود؟ گپ مردم رو زیاد شنیدم. مقصد ده گپ شی محل نیشتم، ایته چیزایی تقصیر شی نشتم که شنیده نشنیده، شنیده خو نشنیده گرفتم. مثل ازو موگه اشتر دیدی ندیدی، ندیدم. اونم مهم نیه بلده من دیدگاه مردم. خب فوزیه جان، کدام وقتی که قد آتی خو یا قد لالی خو کدام جایی رفته شی، چون تیپ تو کاملا بچکانه، شده که کدام کس، یگو مردکو یگو بچکو دیست خو پیش کده شه شمو بلدی سلام؟ اره، دیست پیش کده، دیست دم سه، مثل مردانه وری، مثل مردکو وری. مو که آتیم جور پرسانی نکنه، جور پرسانی کدم. هیچ فرق نداره. لاله جان، آرزوی تو چیه در زندگی؟ آرزوی می ایه که اولا از خدا آرزویم که فامیل همیشه خوشبخت و خوشحال و امیته همیشه خوشحال باشن و سلامت و صحتمند باشن. دوما امی دمزی والبال که زیاد شوق دارم، در آینده می‌خوایم یکی از عضو تیم والبال ملی افغانستان باشم. امیته همیشه تلاش خو مونم که یکی از دمزی آرزوی خو برسم و آرزو خو امویه، هدف هم که امور تعیین کنی. هدف من امویه. با امید روزی که یکی از بازیکنان تیم ملی تو باشی. تشکر. خانم یوسفی، بسیار زیاد تشکر از اینکه وقت خود از ما دادی. در آخر اگر کدام پیام داشته باشی؟ پیام خاص خاص ندارم، فقط این قسم می‌خوایم که از مردم دیگه که نسبت ده دخترون خو، نسبت ده فامیل و چیز خو زیاد قیدگیر نباشه و دیگه حق دختر و پسر که است یک دیگه و همیشه باید امو چشم که به دخترون نگاه نه، به بشکو نگاه نه، به دخترون امو چشم نگاه نه. دخترم می‌تونه توانایی هر کار داشته شه. این قسم که مردم زیاد تای چیم پشت چیم نکنه دیگه. ها. تشکر. خواهش. عینک هم چیم کنم.